ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي ان وقت اسين توهان کي سنڌڙي مان خبر ڏيندا هلون ته سنڌڙي لڳ دلبر مهر ٿاڻي جي حد ڳوٺ ڪاٺڙي جي رهواسي دينو عرف ڳوڙهو ڀيل جي فرياد تي دلبر مهر پوليس جروار برادري جي چڱي مڙسن جي ڀائٽي ديدار جروار هڪ ٽنگ کان معذور قادر شر راشد مري ۽ ٻن نامعلوم ماڻهن سميت پنجن ڄڻن تي زبردستي زنا جي ڪوشش ۽ اغوا جو ڪيس گناهه نمبر ٽي قلم 2020 511 365 بي چوٽي پي پي سي تحت ڪيس داخل ڪري هڪ جوابدار ٽنگ کان معذور شخص غلام قادر کي گرفتار ڪري ورتو. فريادي دينو عرف ڳوڙهو ڀيل فرياد ۾ ڄاڻايو اهي گذريل رات دير سان پنج هٿياربندن منهنجي گهر ۾ گهڙي منهنجي نياڻي 18 سالا پريمي ۽ 14 سالا کيمي کي اغوا ڪري زبردستي ڪرڻ جي ڪوشش ڪئي اهي ڳوٺاڻن جي رڙين تي جوابدار ڇڏي ڀڄي ويا آهن هوڏانهن گرفتار جوابدار قادر شر صحافين سان ڳالهائيندي چيو ته ڳوڙهو ڀيل اسان تي ڪوڙو الزام هڻي رهيو آهي اسان بيگناهه آهيون الزام هيٺ آيل جروار برادري جي چڱي مڙس جي ڀائٽي ديدار جروار چيو ته اسان جو چوپايو مال ڦٻائڻ لاء ڀيلن ڊرامو ڪيو آهي، اسان هڪ صوبائي وزير جي چوڻ تي انتقام جو نشانو بڻايو پيا وڃون، ماڻهو به اسان جا زخمي ٿيا آهن، ڪيس به اسان تي داخل ڪيو ويو، هي ڪٿان جو انصاف آهي؟ ٻئي طرف ڀيل برادري جي اڳواڻي ڪندڙ وڪيل ڪانجي راڻو ڀيل چيو آهي ته بااثر وڏيري غريبن جي گهر ۾ گهڙي معصوم نياڻين کي اغوا ڪرڻ جي ڪوشش ڪئي آهي، ڪيس داخل ڪيو وڃي، جوابدار گرفتار نه ٿيا ته احتجاج ڪنداسين، ٻئي طرف علائقي ۾ اهو چئوٻول آهي ته ڇوڪري پنهنجي برادري جي ماڻهن سان نڪرڻ جي ڪوشش ڪئي هئي جنهن کي رات جي پيٽ ۾ واپس ڪرايو ويو جنهن بعد زميندار کيس لڏي وڃڻ جو چيو هو ته ڳوڙهو ڀيل وارن اڌ تي ڏنل چوپايو مال ڦٻائڻ لاء ڊرامو ڪيو آهي. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ.